یہ چائے کراچی میں پیپر، یہ پیپر آپ کا ہے نا؟ کمال نامہ۔ میں جناب رکھی ٻیٹھا۔ ہاں۔ ٻنہاں ٻالاں دی پیا۔ او ڳالھ آئی ہے جناب، لال توں انہاں لفظ استعمال کیتا ہے، ہاں، لال۔ لال۔ تو میں سرائیکی زبان توں لفظ یاد آ ڳیا۔ ہاں۔ میں کہ جی ہاں۔ اچھا، یہ کون سی زبان کا لفظ؟ آپ نے یہ آپ نے کیا لکھا ہے؟ میں کہ جی شاعری۔ کہ آپ شاعری کرتے ہیں؟ میں کہ جی میݙی نہیں، تے پراݨے شعراء جیڑھے ہن، انہاں دا کلام جیڑھے، او میکوں جیڑھا یاد ہے، میں او لکھا ہے۔ میں اس سرائیکی چ اپݨی زبان وچ ڳالھاں کریندا رہیا۔ اچھا، یہ کس زبان؟ اردو چ انہاں فرمایا، یہ کس زبان میں آپ نے لکھا ہے؟ میں کہ جی، او زبان جیڑھی ساݙی ماں دی جھولی سکھی ہے نا، او زبان ہے۔ اے او زبان ہے۔ ہݨ میکوں اے نہ آندا، ساݙی سرائیکی۔ ہاں، ہاں، بالکل۔ جیڑھی اماں ٻولی ہے۔ میں کہ جی، ماں دی زبان ساݙی جیڑھی دی ہے نا، اماں دی زبان۔ او جھولی جیڑھی ماں دی زبان ہے، اے اسے دی وچ۔ بالکل، سرائیکی دا ناں تے صرف بعد وچ ݙتا ڳیا نا۔ میکوں تاں آندا جو نہ ہی نہ۔ میں ہݨ کیا آکھاں جی؟ بھائی کیڑھی تے کیڑھی؟ اچھا جی، پڑھ کے سݨاؤ۔ اچھا، او میں جی پڑھ کے سݨایا کہ بے در ڈھولا ایں نہیں کہا کہ نا۔ اچھا، جیڑھے میں اس واسطے آیا نا جی کلی تے کہ تیݙے کھوہ تے آئی آں توݙے پلا ݙے، جیزاں دا کوڑا چھرڑے پلا ݙے۔ او جناب میں سوال کریندے پئن کہ یہ توݙے، توݙے کیا ہے؟ کس چیز کا نام ہے؟ یہ کون سا لفظ ہے؟ اردو چ۔ استاد احمد شیر جواب ݙتا۔ ٹھیک۔ اس آکھیا جی، اونٹ کو نا، اونٹ کا جو بچہ ہے نا، اس کو توݙے کہتے ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ اور جو اس کی بچی مادہ ہو، اس کو توݙی کہتے ہیں۔ اونٹنی کا، یعنی پھر اونٹنی، یعنی اس طریقے سے زاویہ بریف کیتا۔ جی، اچھا، اچھا۔ جی۔ اچھا، توݙے پلا ݙے، جیزاں، تیݙے کھوہ تے آئی آں، توݙے پلا ݙے، جیزاں دا کوڑا چھرڑے پلا ݙے۔ او استاد احمد شیر نے ݙسا جناب عالی، توݙی اٹھ دا جیڑھا ہے نا، بچہ۔ بچے، انہاں کوں توݙے آہدن جناب عالی۔ اس آکھیا رجسٹر لیاؤ۔ تو یقین کرو جناب۔ جی، جی۔ او لال توں لفظ بھائی استعمال کیتے، مینوں اے ذہن وچ آندے ہݨ کہ او اے ڈی I Hindu ہے۔ ٹھیک۔ واہ۔ واہ۔ کیونکہ اس لکھا سونا لال۔ ٹھیک۔ لفظ لال لکھا نا جی، نہیں سونا خان چا لکھیا۔ ہاں۔ مثال خالی سونا لکھیا، اس لکھا سونا لال۔ ہاں۔ فرسٹ ڈویژن پاس۔ ٹھیک ہے، واہ بھائی واہ۔ او اپݨے اندر اس دا ٻاہر آ ڳیا نا، ہاں۔ یہ جو مذہبی چاہی۔ دو کاپیاں، مذہبی چاہی۔ جی، جی۔ دو پنسلاں، ہک پھٹا۔ ٹھیک۔ اے من جناب نال انعام ݙتوس۔ بڑی ڳالھ ہے۔ فرسٹ ڈویژن پاس۔ جی، جی۔ قبے آلی لڳی لت۔ سانوں جناب والا، او جی ہور دا ہور اللہ پاک ساݙے تے رحمت عطا کر۔ تے سر ہݨ کوئی اچھا جیہا مزید ہک آخر دے اتے کوئی ستھرا جیہا۔ چلو، غزل سݨائی۔ جیڑھا تہاݙا سو کوئی ہو، تہاݙی پسند تے۔ تیر طعنے دے ݙکھی دل تے کٹاریاں لڳدین۔ واہ۔ بیوہ صاحب دا ہم عصر ہے نا۔ ہاں، بالکل ہم عصر ہے۔ تیر طعنے دے ݙکھی دل تے کٹاریاں لڳدین۔ واہ۔ دشمناں دیاں وی جے وقت آوے تاں واریاں لڳدین۔ واہ۔ دشمناں دیاں وی جے وقت آوے تاں واریاں لڳدین۔ اساں تاں چھوڑ آئے ہیں تیݙی وستی مگر اے تاں ݙسا۔ واہ۔ اساں تاں چھوڑ آئے ہیں تیݙی وستی مگر اے تاں ݙسا۔ واہ۔ اتھوں وی رات کوں ہر رات کچاریاں لڳدین۔ واہ، واہ۔ دل بچائی رکھدن اتھاں نیک نصیباں والے۔ واہ۔ دل بچائی رکھدن اتھاں نیک نصیباں والے۔ بد نصیباں کوں مگر دل دیاں بیماریاں لڳدین۔ واہ، واہ۔ اور دل دی نگری دا نہ پچھ حال حقیقت اے ہے۔ چاندݨیاں راتیں وی ایں جھا تے اندھاریاں لڳدین۔ واہ، واہ، مکرر، مکرر۔ دل دی نگری دا نہ پچھ حال حقیقت اے ہے۔ واہ۔ چاندݨیاں راتیں وی ایں جھا تے اندھاریاں لڳدین۔ واہ۔ جسم تاریک عمارت جیڑھی ویران وی ہے۔ واہ۔ اکھیں مدت کولوں کھلیاں ہوئیاں ٻاریاں لڳدین۔ واہ، واہ۔ ہیں تاں اقبال اساں لوک وی قسمت والے۔ قسمتاں اپݨیاں مگر درداں دی ماریاں لڳدین۔ واہ۔ مثلاً۔ اچھا، ہݨ سر، ہاں۔ آخر دے اتے، جی۔ ترے شعر۔ ہاں۔ غزل دے۔ بالکل سݨا جی۔ جی۔ دو ترے، جی، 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 مکمل غزل ہے۔ جی، جی۔ پر میکوں چلو، جیڑھے یاد، یاد کرائی۔ دل جو ہے۔ جی، جی۔ دل جو ہے، جی۔ دل دے ہتھوں۔ جی، واہ، واہ، واہ۔ واہ۔ کئی وار کسݨا پئے ڳیا۔ واہ، واہ، واہ۔ دل دے ہتھوں کئی وار کسݨا پئے۔ دل۔ جی، جی۔ دل دے ہتھوں۔ واہ۔ کئی وار کسݨا پئے ڳیا۔ واہ۔ لفظ کئی، ہاں، اہم ہو ڳئے۔ جی، جی۔ جی، جی۔ بندہ کس ڳیا، جند چھٹ نہ ڳئی۔ ہاں، کئی وار۔ لیکن نہیں، تے لفظ کئی بار بار۔ شاعر کوں خراب کر ڳئے۔ جی، جی۔ کر ڳئے، اوکھا کریسی نا۔ جی، جی۔ کہ دل جو ہے۔ جی، جی۔ دل دے ہتھوں کئی وار کسݨا پئے ڳیا۔ واہ۔ ہر صبح زندگی منگی، ہر شام رسݨا پئے ڳیا۔ واہ، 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 مکرر، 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 واہ، واہ۔ اس طرح نہ کر، آپ خودکشی والے پاسے نہ۔ واہ، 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 واہ۔ دل جو ہے، دل دے ہتھوں کئی وار کسݨا پئے ڳیا۔ جی۔ ہر صبح زندگی منگی، واہ، ہر شام رسݨا پئے ڳیا۔ جی۔ اور تنہا ہوندے، جی۔ پہنچ ویندے، جی۔ کہیں آبادی دے قریب۔ واہ، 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 واہ۔ تنہا ہوندے، پہنچ ویندے کہیں آبادی دے قریب۔ واہ۔ کہیں دے وعداں تے سنڄے رستاں تے رکݨا پئے ڳیا۔ واہ، واہ، واہ۔ اور بے وس کتھوں چا کے کتھاں، واہ۔ تقدیر ساکوں چھوڑ ڳئی۔ واہ، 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 واہ۔ کتھوں چا کے کتھاں تقدیر ساکوں چھوڑ ڳئی۔ بے وس کتھوں چا کے کتھاں تقدیر ساکوں چھوڑ ڳئی۔ یار دے گھر دا پتہ غیراں توں پچھݨا پئے ڳیا۔ واہ، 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 واہ۔ سرائیکی لیجنڈ سونا خان بے وس تے سرائیکی ساݙے ماݨ بشیر احمد گوندل، اے لمحے جیڑھے ساݙے درمیان گزرن، اللہ تعالیٰ انہاں سلامتی رکھے تے اللہ تعالیٰ آسانیاں پیدا کرے۔ اللہ تعالیٰ، خدا حافظ۔